غنديرو لا كوريكسيون ديال l'exercice numéro 3. exercice numéro 3 عندنا exercice numéro 3. عندي f de x égale a moins racine 2x plus 5 sur x carré plus 2x si x strictement supérieur à moins 2. Et on a f de x égale x carré plus 2x sur x carré moins 4 si x strictement inférieur à moins 2. Et on a f de moins 2 égale 1 sur 2. La question الأولى عندي déterminer دي f. حدد مجموعة التعريف. دونك غنحدو مجموعة التعريف. هنا غنحدد الدي دو اف 1 والدي ديال اف 2 ومنساوش عطيني ليماج ديال موان 2. دونك عطيني ليماج ديال موان 2. دونك موان 2 راه عندي في الدومين دو ديفينيسيون. دونك غنبدا x appartient d de f1 c'est-à-dire كندوي على هاد لا فورمول implique x appartient r et عندي غاسين كاري c'est-à-dire داكشي اللي عندي داخل الغاسين خصو يكون supérieur à 0. عندي الدينوميناتور المقام خصو يكون différent de 0 وعندي الشرط اللي فارضين عليا اللي هي x strictement supérieur à moins 2. implique تحت من implique x appartient r. هذه équation de premier degré غادي نحلها x strictement supérieur à moins 5 sur 2. هنا غادي نعمل ب x غتولي عندي x عامل x plus 2 différent de 0 وهنا عندي x strictement supérieur à moins 2. x appartient r x supérieur moins 5 sur 2. هنا عندي مين كتكون عندي a في b a fois b différent de 0 c'est-à-dire a différent de 0 et b différent de 0. منين كتكون égal كنديرو او منين كتكون différent كنديرو a. دونك عندي هنا x différent de 0 et x plus 2 différent de 0 c'est-à-dire x différent de moins 2 ou x strictement supérieur à moins 2. دونك غندير مستقيم اللي باغي يخرجها مباشره من هنا مزيان. دونك عندي هنا 0 عندي هنا موان 2 عندي هنا موان 5 sur 2 ناقص 5 على 2 هي ناقص 2.5. x اكبر من او تساوي ناقص 5 على 2. دونك عندي هنا و x اكبر قطعا من ناقص 2 هنا و x عندي ديفيرون دو 0 دونك الزيرو ما كاينش و x ديفيرون دو موان 2. كندويو غير على هادي دونك دي دو اف 1 دونك دي دو اف 1 كندويو غير على الاولى دي دو اف 1 عندي من موان 2 تاني حتى ل0 حيت عندي x ديفيرون دو 0 دونك الزيرو خصني نخرجو اونيون 0 بلس لانفيني. ها هي دي دو اف 1. غنمشيو لدي دو اف 2 وغندويو على هاد لا فورمول هادي. دونك عندي هنا x appartient دي دو اف 1 هنا غنمشيو x appartient دي دو اف 2 implique x appartient r a وغنشوف شنو هما الشروط اللي عندي هنا. انا ما عنديش الغاسين عندي غير المقام دونك x كاري موان 4 ديفيرون دو 0 وعندي الشرط اللي عاطيني x strictement inférieur à moins 2. دونك x appartient r. هنا عندي متطابقة هامة x أس 2 ناقص 2 أس 2 تخالف صفر يعني x ناقص 2 عامل x زائد 2 تخالف صفر وعندي x strictement inférieur à moins 2. implique x appartient r x moins 2 différent de 0 et x plus 2 différent de 0 et x strictement inférieur à moins 2. implique x appartient r x différent de 2 و x différent de غتجي هنا moins 2 و x strictement inférieur à moins 2. غنديرو مستقيم ها moins 2
كاينه هنا و 2 كاينه هنا. عندي x inférieur à moins 2 دونك من هنا x différent de 2 و x différent de moins 2 دونك 2 هي ما كايناش اصلا هنا و moins 2 هي خارجه. دونك دي دو اف 2 عندي من موان لانفيني حتى لموان 2. هاي دي دو اف 2. حنا بغينا دي دو اف. اشنا هي دي دو اف؟ دي دو اف عندي دي دو اف هي دي دو اف 1 اونيون دي دو اف 2 وما ننساش اف دو موان 2 ايكال 1 سور 2. عطينها ليا هادي. دونك عندي موان 2 كاينه في الدومين. دونك انا عندي من موان لانفيني حتى الموان 2 اونيون من موان 2 حتى لزيرو اونيون من زيرو حتى لبليس لانفيني وعندي اف دو موان 2 ايكال 1 سور 2. دونك موان 2 راه داخله في الدومين. الوغ شنو غتعطيني هاد موان 2 موان 2 اللي خارجه هنا راه كاينه في الدومين كاينه. دونك غندخلوها كاينه حيت عطيني ليماج ديال موان 2. دونك غناخد من موان لانفيني تالين حتى لزيرو اونيون زيرو بليس لانفيني. دونك من موان لانفيني حتى لزيرو اونيون زيرو بليس لانفيني. هذا هو دي دو اف. غنمشيو لا كيسيون نيميرو 2. لا كيسيون نيميرو 2 ومطلوب مني ندرس لا كونتينيتي الاتصال في موان 2. لا كونتينيتي في موان 2. دونك كي غندير ندرس لا كونتينيتي في موان 2 غندرس لا كونتينيتي ا droite وغندرس لا كونتينيتي ا gauche. دونك ليميت دونك ليميت ديال اف دو اكس كون اكس طون فيغ موان 2. نعين اش موان 2 نعين هنا ا droite. دونك غنبدا بالاولى ا droite دو موان 2 ايغال ليميت كون اكس طون فيغ موان 2 ا droite ديال 1 موان racine de x plus 5 sur x carré plus 2x. وغنغومبلاسي x par moins 2 وغتعطيني 0 sur 0 فورم انديتيرميني. وخصني نتخلص من لا فورم انديتيرميني دائما ما تنسوش التعويض. وغنضرب في الكونجوغي. غنضرب في الكونجوغي اللي هي 1 plus racine 2x plus 5 sur x carré plus 2x 1 plus racine 2x plus 5. غتعطيني ليميت كون x طون فيغ موان 2 ا droite غتعطيني 1 او كاري هي 1 موان غاسين او كاري غيمشي لغاسين وغتبقى ليا 2x بلس 5. وضروري من لي بارونتيز اللي ما دارش لي بارونتيز راه ما دار والو. وهنا غادي نعمل باكس غتعطيني x بلس 2 1 بلس غاسين 2x بلس 5. ما تنساوش لي بارونتيز. ليميت كون x طون فيغ موان 2 ا droite غتعطيني 1 moins 2x moins 5 x facteur x plus 2 1 plus racine 2x plus 5 limite quand x tend vers moins 2 à droite هي غتعطيني هنا moins 12x moins 4 وغنعمل بالموان غنعمل بموان وغتعطيني 2x plus 4 x facteur x plus 2 facteur 1 plus racine 2x plus 5. هنا الفوق مازال غنعمل. باش غنعمل ب2 مع الموان هي موان 2 x facteur x plus 2 1 plus racine 2x plus 5. مشات هادي مع هادي شحال غتبقى لينا؟ شحال غتبقى لينا ليميت égal limite quand x tend vers moins 2 à droite ديال moins 2 sur x facteur 1 plus racine 2x plus 5. وغادي نعوض دابا التعويض غنعوض x par moins 2 دونك عطيني moins 2 1 plus racine moins 4 plus 5 هي 1 هي غتعطيك moins 2 على موان 2 في 2 مشات هادي مع هادي
وغتبقى لينا 1 sur 2 هي اف ديال موان 2. اش غنستنتج؟ دونك اف هي كونتينيو، الدالة اف متصلة على يمين موان 2 droite de moins 2. F continue à droite de moins 2. D'abord, غنمشي ندرس la continuité à gauche. غنمشي ندرس la continuité à gauche وغناخد هاد لا فورمول هادي. غناخد هاد لا فورمول x أصغر من موان 2 à gauche. Donc limite ديال f de x quand x tend vers moins 2 à gauche دي وغنعوض f de x بالصيغة تاعها x carré plus 2x sur x carré moins 4. غنعوض غتعطيني 0 sur 0. اشنو غادي ندير؟ غادي نعمل الفوق، غنعمل ب x، لتحت متطابقة هامة x moins 2 فاكتور x plus 2 وغادي نختزل وغتبقى ليا ليميت quand x tend vers moins 2 à gauche وغادي نعوض غتعطيني موان 2 لتحت موان 2 هي موان 2 sur موان 4 هي 1 sur 2 هي f de moins 2. Alors f est continue à gauche de moins 2 à gauche de moins 2. هادي غنسميوها A وهادي غنسميوها B. D'après A et B, on a f est continue en moins 2, continue à gauche de moins 2, ou f continue à droite de moins 2, donc f est continue f moins 2. مطلوب مني la continuité sur domaine sur D de f. La continuité sur D de f. Donc la question numéro 3, la continuité de f sur D de f. Donc غنشوف on a f1 de x هي 1 moins racine 2x plus 5 sur x carré plus 2x. On a x carré plus 2x هادي هادشي اللي لتحت et continue sur D de f1. sur D de f1 علاش؟ حيت بولينوم، لأن دالة حدودية. et on a هادشي اللي داخل الجذر 2x plus 5 et continue واش ناخر au positif sur D de f1 continue حيت بولينوم au positif جبناها من السؤال الأول ملي كنا كنحدو في D de f1. alors الجذر حتى هو غيكون continue et continue sur D de f1. donc f1 de x est continue sur D de f1 علاش؟ car c'est le quotient de deux fonctions continues sur D de f1. sur D de f1 غنمشيو دابا ل f2 de x. f2 de x هي x carré plus 2x x carré plus 2x sur x carré moins 4. هادي est continue sur D de f2 et continue sur D de f2 car continue sur D de f2 وعندي واحد الشرط a x carré moins 4 différent de 0. هادي راه كنا حطيناها في الشرط ملي كنا كنحسبو D de f2 car c'est une fonction rationnelle. c'est une fonction rationnelle. نقدروا هنايا كاينه طريقه اخرى، هذه بولينوم كونتينيو هذه بولينوم كونتينيو. دونك f2 de x est continu car راها c'est le quotient
de deux fonctions continues. Et on a باقي غنزيد حاجة أخرى f est continue فين في موان دو. إذا هذه عندي المعلومة الأولى f1 est continue sur d de f1 و f2 est continue sur d de f2 و on a f est continue في موان 2 donc f est continue sur d de f. F est continue sur d de f.